جیڑھا ٻال ماء دے پیٹ چوں پیدا تھیسی، بجائے او ماء دی عزت کرے ہا، اے ماء کوں اڑی کر کے سݙیندا ودا ہوسی، اے ماء کوں نوکراݨی بݨا کے رکھی ودا ہوسی، اے ماء کوں اپݨے گھر دی خادمہ بݨائی ودا ہوسی، اماں کوں اپݨے نال ایں واسطے رکھی وداں تاکہ میݙے ٻالیں ٻچیں دی خدمت کیتی راہوے، میݙے گھر دی صفائی کیتی راہوے۔ اللہ دے نبی فرمائے، الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار، قابل احترام، معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ہک حدیث مبارکہ ہے جو کہ بڑی مشہور و معروف ہے، اور اس حدیث مبارکہ دے راوی حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ ہن۔ اور اے حدیث مبارکہ صحیح مسلم وچ موجود ہے۔ انشاءاللہ اللہ تعالیٰ دی خاص توفیق اور عنایت نال میں کوشش کریساں کہ اڄ دے خطبہ جمعہ اچ مختصر صرف آپ دی اے ہک حدیث تہاݙے سامݨے بیان کر سڳاں اور ایندے اندر جو مسائل بیان کیتے ڳئن او تہاݙے سامݨے وضاحت نال رکھ سڳاں۔ اور ایندے اندر جیڑھی بہترین قسم دی رہنمائی کیتی ڳئی ہے، اوندی طرف اشارہ کر سڳاں۔ دعا ہے اللہ تعالیٰ شرح صدر فرماوے، سمجھݨ سمجھاوݨ دی اللہ توفیق بخشے اور اللہ عمل دی وی ہمت نصیب کرے۔ جمعے دے خطبے دے آداب ہوندن جو نبی علیہ السلام نے ݙسن۔ پہلا ادب کہ خطبے دے دوران، تقریر دے دوران ہک ݙوجھے نال الاوݨا نہیں۔ حتیٰ کہ کوئی الیندا پیا ہووے، اوکوں چپ وی نہیں وے ݙیوا سڳدے، ورنہ تہاݙا جمعہ ضائع۔ نمبر 2، ٹیک لڳ کے نہیں ٻہݨا، نبی علیہ السلام منع کیتا۔ نمبر 3، گوݙے پکڑ کے نہیں ٻہݨا، نبی علیہ السلام منع کیتا۔ گوݙے چھوڑ کے ٻہݨے، ٹیک چھوڑ کے ٻہݨے اور انتہائی توجہ نال ٻہݨے۔ اور اے جمعے دا خطبہ سݨنا ضروری ہے، ایں واسطے تاکہ ایندے مطابق ولا عمل تھی سڳے۔ اے اساں اگر غور نال سݨیا، انشاءاللہ ساکوں سمجھ آسی۔ جیڑھی چیز سمجھ آ ونڄے، ول اوندے اتے عمل کرݨ وی دل آہدے۔ اور جیڑھی چیز سمجھ نہ آوے، اوندے اتے عمل کرݨ دل نہیں آہدا۔ میں ایویں لمبی چوڑی تقریر کراں، ادھر ادھر دیاں باتاں کراں، تے ایویں سمجھو میں مجرم ہاں، اور ایں قیمتی وقت دے حوالے نال میں اللہ کوں جواب دہ ہاں۔ اور اے ایسا قیمتی وقت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، جیڑھے ویلے خطبہ شروع تھیوے، فرشتے وی رجسٹر بند کر کے ادب احترام نال ٻہہ کے خطبہ جمعہ سݨدن، یعنی فرشتے وی خطبہ جمعہ سݨدن۔ اور اے اتنا مبارک وقت ہے کہ جیڑھے ویلے اذان تھیوے، سورۃ الجمعہ وچ اللہ نے فرمائے، اہل ایمان کوں چاہیدا ہے کہ او اپݨی تجارت کاروبار کوں چھوڑ ݙیون اور جمعے دی طرف بھڄ کے آون۔ اور آپ نے فرمایا، جیڑھا بندہ جمعے دی نماز پڑھے، خطیب دے قریب ٻہے اور مبلغ دی بات غور نال سݨے اور اوندے اتے عمل کرے، تے اللہ اڳلے جمعے تک دے سارے اوندے ہفتے دے گناہیں کوں معاف کر ݙیندا۔ لہذا ساکوں اے وقت ضائع نہیں کرݨا چاہیدا۔ انتہائی توجہ نال، پہلے تاں منبر دے اتے کھڑے تھیوݨ والے خطباء، مبلغین کوں چاہیدا ہے، جیڑھی جماعت دے وی ہوون، کہ او لوگیں دا وقت ضائع نہ کرن۔ یعنی اشعار سݨا کے، قصے سݨا کے، کہانیاں سݨا کے، ادھر ادھر دیاں باتاں، اے مجرم ہن۔ اور ݙوجھے نمبر تے پبلک کوں چاہیدا ہے اوں خطیب دا انتخاب کرن جیڑھا خالصتاً کتاب و سنت دا وعظ کریندے، قرآن و حدیث دا وعظ کریندے اور اصلاح معاشرہ دے پہلو تے گفتگو کریندے اور جوڑݨ والی، محبت کرݨ والی اور قرآنی آیات پڑھ پڑھ کے لوگیں کوں سوہݨی جئی اگر گفتگو سݨاوے تو اوندا فائدہ کیا تھیسی؟ معاشرہ ٹھیک تھیسی، لوگیں کوں سمجھ آسی۔ خیر، اے ابتدائی باتاں جیڑھیاں ݙسݨا ضروری ہن، تاکہ بار بار میں تساں احباب کوں ٹکیندا نہ رہواں۔ تساں میری طرف دھیان رکھݨے اور فل توجہ کرݨی ہے۔ صرف ہک حدیث پاک اڄ دے جمعے اچ صحیح مسلم اچ ہے، اور راوی ہن حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ۔ حدیث بڑی دلچسپ ہے، لیکن اے اوکوں سمجھ آسی، اے اوکوں سمجھ آسی جیڑھا بندہ غور نال، محبت نال، ذوق نال، شوق نال انشاءاللہ ایں حدیث مبارکہ کوں سݨسی۔ تساں سارے احباب نے دھیان ݙیوݨے، توجہ ݙیوݨی ہے، ضرور انشاءاللہ بات سمجھ آسی۔ حضرت سیدنا عمر، میں ہݨ حدیث شروع پیا کراں، میں حدیث شروع کر ݙتی ہے، تساں احباب نے غور نال سݨنی ہے۔ اے نہ ہووے کہ میں حدیث پوری نہ کر سکاں۔ سمجھاوݨی وی ہے، لیکن تساں جتنا جلدی سمجھݨ والا ماحول بݨیسو، اتنا میں جلدی انشاءاللہ حدیث مکاوݨ دی کوشش کریساں۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فرمیندن کہ اساں ہک ݙینہوار نبی کریم علیہ السلام دے کٹھے ٻیٹھے ہاسے، مجلس لڳی پئی ہئی، دین دیاں باتاں چلدیاں پیاں ہن، اساں دین سکھدے ٻیٹھے ہاسے، نبی پاک سکھیندے ٻیٹھے ہن۔ اساں اللہ دے پیغمبر دے کٹھے ٻیٹھے ہاسے۔ کون فرمیندن؟ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فرمیندن، اساں ٻیٹھے ہاسے، نبی کریم علیہ السلام دے کٹھے ٻہوں سارے صحابہ کرام وی ٻیٹھے ہن۔ تے اچانک ایویں تھئے کہ اذ طلع علینا رجل، ہک بندہ ایویں ظاہر تھئے۔ اوں مجلس اچ، جیڑھی مجلس اچ اساں ٻیٹھے ہاسے، اوندے اچ ہک بندہ ظاہر تھئے۔ اور اوں بندے دی جیڑھی کیفیت ہئی، او اے ہئی کہ بیاض الثیاب، سفید، صاف ستھرے، سوہݨے، چٹے کھیر کپڑے پاتی ودا۔ او جیڑھا بندہ آئے، کپڑے پاتی ودا، تے اوندی حالت اے ہئی کہ سواد الشعر، وال اوندے کالے دھوں ہن، وال اوندے بالکل کالے اور کپڑے اوندے بالکل چٹے، صاف ستھرا، خوبصورت جوان۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمیندن، اساں ایویں ٻیٹھے ہاسے، او بندہ آ ڳئے۔ کالے اوندے شپ وال ہن، چٹے کھیر او کپڑے پاتی ودا، چٹے سفید۔ اور آ کر کے، اچھا، حضرت عمر آہدن، لا یریٰ علیہ اثر السفر، حالت اے ہئی کہ اوندے اتے سفر دے کوئی آثار نظر نہ آندے ہن۔ ایں نہ لڳدا کہ مسافر ہووے۔ ولا یعرفہ منا احد، اور کیفیت اے ہئی کہ ساݙے وچوں کوئی بندہ اوکوں سنڄاݨدا وی نہ ہا۔ ایندا مطلب ہے کہ بندہ کوئی مسافر لڳدا ہا، شکل دے اعتبار نال مسافر نہ لڳدا۔ ایویں لڳدا جیویں گھروں اتھاں نال اٹھی کے آیا ہووے، تیاری کر کے، چٹے کپڑے پا کے، خوشبو لا کے۔ لیکن حالت اے ہئی کہ اساں ڄاݨدے کائنا پئے ہاسے، حالانکہ ساݙا وی کافی کافی دور دور تک تعلق ہا، علاقہ پورا ڄاݨدے ہاسے، لیکن اساں سنڄاݨدے کائنا پئے ہاسے۔ بندہ جیڑھا ہا، چٹے کپڑے پاتی ودا، کالے شپ اوندے وال ہن، صاف ستھرا بندہ ہا، اوندے اتے سفر دے آثار کائنا ہن، یعنی مٹی دھوڑ کائنا ہئی، نہ اوندے پیر مٹی آلے ہن، نہ اوندے وال مٹی آلے ہن، نہ اوندے کپڑیاں تے دھوڑ ہئی۔ بس او اساں سنڄاݨدے ہی نہ ہاسے۔ بندہ ہی مسافر لڳدا۔ آوݨ سیت اوں کیا کیتے؟ حتیٰ جلس الی النبی صلی اللہ علیہ وسلم۔ نہ پچھیسی، نہ ڳچھیسی، ساری ایویں مجلس کوں کراس کریندا ہے، آ کر کے نبی صلی اللہ علیہ وسلم دے کٹھے قریب تھی کے ٻہہ ڳئے۔ سمجھ آندی پئی وے؟ اتنا قریب تھی کے ٻیٹھے، فاسند رکبتیہ الی رکبتیہ، اپݨے ݙوہیں گوݙے وچھائن سی، جیویں التحیات اچ وچھیندن، تے اپݨے گوݙے ݙوہیں رلائن سی نبی پاک دے ݙو گوݙیاں دے کٹھے۔ یعنی ایندا مطلب ہے نبی صلی اللہ علیہ وسلم وی ایویں ٻیٹھے ہن جیویں التحیات تے ٻہیندے۔ آپ وی اونویں ٻیٹھے ہن۔ تے اے آ کے سدھا ایویں سامݨے جو ٻیٹھے، سڄا گوݙا نبی سئیں دے سڄے گوݙے دے نال، کھٻا گوݙا نبی سئیں دے کھٻے گوݙے دے نال، یعنی گوݙے ٹکا کے کٹھے رلا کے ٻیٹھے۔ ووضع کفیہ علی فخذیہ، ولا کیا کیتے سی؟ ݙوہیں اپݨے ہتھیں دیاں ہتھیلیاں اپݨے گوݙیاں دے اتے ستھلیں تے چا رکھین سی، جیویں التحیات اچ رکھیندن۔ نہیں سمجھ آئی؟ گوݙے نال گوݙے چا ملائن سی، ولا اپݨے ݙوہیں جیڑھے ہتھ ہن، او ستھلیں تے چا رکھین سی۔ اساں ݙیہدے ٻیٹھے ہیں، اساں ݙیہدے ٻیٹھے ہیں، کپڑے چٹے کھیر پاتی ودے، وال اوندے کالے شپ ہن، تے سفر دے کوئی آثار کائنی۔ ٹھیک ہے نا سئیں؟ ڄاݨدے وی کائنی سے۔ بس ایویں آوݨ سیت نبی سئیں دے کٹھے ٻہہ ڳئے تے آوݨ سیت گوݙے نال گوݙا چا ٹکائے سی۔ اساں ہݨ ٻیٹھے ہیں تے چپ کیتی۔ اساں ݙیہدے ٻیٹھے ہیں بھئی کیا تھیسی، نبی صلی اللہ علیہ وسلم کوئی بات کریسن۔ اچانک او بندہ الا پئے، او اچانک بندہ الا پئے، او آکھݨ لڳ ڳئے، وقال یا محمد صلی اللہ علیہ وسلم۔ اور آکھݨ لڳے، اے محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا، جی۔ آہدے، اللہ دے نبی، اے محمد صلی اللہ علیہ وسلم، اخبرنی عن الاسلام، میکوں اسلام دے متعلق خبر ݙیو، میکوں ݙسو اسلام کیا ہوندے؟ جیڑھے اسلام دی تساں دعوت ݙیندے ودے ہو، اسلام دا تعارف کراؤ، حقیقت ݙساؤ۔ میکوں سمجھاؤ اسلام کیا ہوندے؟ صحابہ آہدن اساں چپ ہیں۔ حضرت عمر رضی اللہ عنہ آہدن اساں کوئی ڳالھ نہیں کیتی۔ حدیث بڑی دلچسپ ہے، توجہ نال سمجھسو، تہاݙے دل تے اترسی۔ بندہ آکھݨ پئے ڳئے، اے محمد صلی اللہ علیہ وسلم، میکوں اسلام دے بارے خبر ݙیو۔ حضرت عمر آہدن نبی سئیں فرمائے، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اسلام اے ہے کہ توں گواہی ݙے اللہ دے سوا کوئی معبود نہیں، اور توں گواہی ݙے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے ہن تے اللہ دے رسول ہن۔ اے اسلام ہے۔ ان تشہد ان لا الہ الا اللہ وان تشہد ان محمدا عبدہ ورسولہ۔ تے نبی علیہ السلام فرمائے، وتقیم الصلاۃ، گواہی دے بعد اسلام اے ہے کہ توں نماز قائم کر، تے اسلام اے ہے وتؤت الزکوٰۃ، توں زکوٰۃ ادا کر، تے اسلام اے ہے وتصوم رمضان، توں رمضان دے روزے رکھے کر، تے اسلام اے ہے وتحج بیت اللہ الحرام، بیت اللہ دا حج کیتا کر۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ آہدن، اے بندے جوں ہی جواب سݨین، اے بندہ فوراً آکھݨ لڳا، صدقت یا محمد، اے محمد سچ آکھے وے۔ فعجبنا لہ، اساں تعجب کیتے، سوال ہی کریندے، تصدیق ہی کریندے۔ اساں تعجب کیتے، سوال ہی کریندے، ایویں جیویں اݨ ڄاݨ ہووے، جواب ایویں کریندے جیویں ڄاݨدا ہووے۔ نندر تاں نہیں وے پئے ٻیٹھے؟ جمعے اچ سب توں زیادہ نندر آندی ہے، کیونکہ شیطان نندر ݙیویندے۔ بھئی اے اگر ایندے پلے کوئی ݙو ڳالھیں پئے ڳیاں تے اے مخلص تھی ویسی اسلام نال، ایکوں کہیں طرح میں غشی ݙیواواں۔ میکوں ہک بندہ آکھے جیڑھی جمعے اچ نندر دی چس ہے نا، آکھے تے مٹھی مٹھی تقریر کریندے ہو، میں کہیا مٹھی تقریر نال نندر نہیں آندی، شیطان مروڑے ݙیندے تاں نندر آندی۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ تھوڑا جیہاں توجہ کریسو، نندر نہ آوݨ ݙتی کرو نہ تے کوئی فائدہ کائنی۔ بندہ آئے چٹے کپڑے پاتی ودا، کالے وال شمور ہن، سفر دے اثر کائنا، ڄاݨدے وی کائنا ہاسے، گوݙے نال گوݙے ٹکائن سی، ٻہہ ڳئے، سوال کیتے سی، اسلام دے بارے ݙسو۔ اے تک تے سمجھ آ ڳئی ہے نا؟ نبی سئیں فرمائے، کلمہ پڑھسیں، نماز قائم کریسیں، حج کریسیں، روزہ رکھسیں، زکوٰۃ ݙیسیں۔ تے فوراً آکھݨ پئے ڳئے، ٹھیک آکھے وے۔ کیا آکھݨ پئے ڳئے؟ ٹھیک آکھے وے۔ حضرت عمر آہدن، اساں حیران ہاسے، سوال ہی آپ تے جواب ہی، تصدیق بھی آپ۔ خیر، اساں الایا نہیں بھئی نبی سئیں ٻیٹھن، بس ساکوں کیا ضرورت ہے الاوݨ دی۔ تے بندہ آکھݨ پئے ڳئے، اللہ دے نبی، اخبرنی عن الایمان۔ ایمان کیا ہوندے؟ اچھا، اے وی ݙسو۔ اے تہاکوں اڄ دی حدیث کے پتہ لڳسی بھئی اسلام ٻی شے، ایمان ٻی شے۔ اے اڄ تہاکوں پتہ لڳسی۔ اسلام ٻی شے، ایمان ٻی شے۔ یاد رکھائے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ایمان ان تؤمن باللہ، اللہ دی ذات تے ایمان، و ملائکتہ، فرشتیں تے ایمان، و کتبہ، اللہ دے کتابیں تے ایمان، و رسلہ، اللہ دے فرشتیں تے ایمان، والقدر خیرہ و شرہ، اللہ دی تقدیر تے ایمان، والبعث بعد الموت، مرݨ دے بعد ول دوبارہ اٹھݨ تے ایمان۔ پنج ارکان اسلام ݙسے نے، چھی ارکان ایمان ݙسے نے۔ پنج ݙسے نے اسلام دے رکن، چھی ݙسے نے ایمان دے رکن۔ آپ نے فرمایا، اے ایمان ہیوی، او اسلام ہئی۔ تے بندہ آکھݨ پئے ڳئے، صدقت یا محمد، سچ آکھے وے۔ حضرت عمر آہدن، اساں ول ساݙا تعجب ودھدا ڳئے۔ سوال ہی آپ کریندے، تصدیق ہی آپ کریندے، سچ آکھے وے۔ اسلام تے ایمان اچ میں تہاکوں ݙو فرق ایویں مختصر جیہاں ہک فرق ݙسینداں۔ ایݙے ݙیکھائے۔ ظاہری چیز کوں اسلام آہدن، ظاہری نماز، حج، احرام، زکوٰۃ ݙیوݨا، ظاہری جیڑھے معاملات ہن، انہیں کوں اسلام آہدن۔ تے جیڑھے پوشیدہ ہوون، جنہاں دا تعلق دماغ نال ہووے، اوکوں ایمان آہدن۔ ݙوجھے لفظیں اچ ݙساں، اسلام عمل دا ناں ہے، ایمان عقیدے دا ناں ہے۔ ٹھیک ہے؟ ایمان سوچ دا ناں ہے، عقیدے دا ناں ہے، اور اسلام پریکٹیکل the ناں ہے، عمل دا ناں ہے۔ اے فرق ہے تھوڑا جیہا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، قرآن کریم وچ اللہ تعالیٰ نے سورۃ الحجرات وچ انہیں لوگیں دا ذکر کیتے جیڑھے آہدے ہن، اساں وی ایمان گھن آئے ہیں، اساں وی ایمان۔ اللہ نے انہیں دے بارے قرآن وچ فرمائے، اللہ تعالیٰ نے فرمائے، قالت الاعراب آمنا، دیہاتی لوگ آہدن، اساں ایمان گھن آئے ہیں۔ اے میرے پیغمبر، قل، تساں آکھ ݙیو، لم تؤمنوا، تساں ایمان کائنی وے گھن آئے، ولکن، اور لیکن، قولوا، تساں آہدے رہو، اسلمنا، اساں اسلام گھن آئے ہیں، ولما یدخل الایمان فی قلوبکم، اڄاں ایمان تہاݙے دلیں اچ کائنی وڑیا، حالی تساں اسلام دا آکھ سڳدے ہو۔ یعنی ہر مسلمان مومن نہیں ہوندا تے ہر مومن مسلمان نہیں ہوندا۔ ہر ایمان دا دعویدار نمازاں نہیں پڑھدا تے ہر نمازی ایمان دا دعویدار نہیں ہوندا۔ ایہو جے نمازی ہوندن جیڑھے عادت سمجھ کے پڑھدن، ایمان دا پتہ نہیں ہوندا۔ ایہو جے ایمان دے دعویدار ہوندن جیڑھے ایمان دا دعویٰ تے رکھدن پر نمازیں دے نیڑے نہیں آندے۔ اسلام دے دعوے دے نال نال ایمان دا دعویٰ وی ضروری ہے۔ ایمان دے دعوے دے نال نال اسلام دا دعویٰ وی ضروری ہے۔ یعنی ایمان عقیدے دا ناں ہے، اسلام عمل دا ناں ہے۔ ایمان اللہ نال تعلق دا ناں ہے، اسلام تعلق دے اظہار دا ناں ہے۔ ایمان اللہ دی توحید منݨ دا ناں ہے، اسلام اللہ دی بات تسلیم کرݨ دا ناں ہے۔ دیہاتی لوگیں آکھیا، اساں ایمان گھن آئے ہیں۔ اللہ پاک نے فرمائے، میرے پیغمبر، میں انہاں دے دلیں دے حالات کے واقف ہاں۔ اے آہدن اساں ایمان گھن آئے ہیں۔ اڄاں نہ انہیں دے دماغ اچ ایمان آئے، نہ انہیں دے دل اچ ایمان آئے۔ اے حالی ظاہری طور تے اسلام دا دعویٰ کریندن۔ جیویں عبداللہ بن ابی بن سلول ہا، نمازاں وی پڑھدا، اسلام دا دعویٰ وی کریندا، لیکن ایمان کائنا ہس۔ اللہ دی ذات تے ایمان نہ رکھدا، اللہ دے نبی دی نبوت تے ایمان نہ رکھدا۔ ہیں واسطے اسلام اچ فرق ہے، ایمان اچ فرق ہے، ݙوہیں چیزاں ضروری ہن۔ اسلام دے پنج رکن ہن، ایمان دے چھی رکن ہن، اے 11 رکن بݨدن۔ 11 رکنیں تے جیڑھا بندہ دل و عمل چا کرے، صحیح معنی مومن وی ہے، صحیح معنی مسلمان وی ہے۔ حضرت عمر آہدن، بندہ پہلے اسلام دے بارے پچھدا رہ ڳئے، اللہ دے نبی جواب ݙتے، تصدیق کریندا، ول ایمان دے بارے پچھس، نبی پاک نے ایمان ݙسائے، ول تصدیق کیتی اس، سچ ٻیٹھے آہدے ہو۔ حضرت عمر آہدن، ساݙا تعجب ودھدا رہ ڳئے۔ تریجھا سوال کیتس۔ بس ہک ایہا حدیث تہاکوں سݨاوݨی ہے۔ تریجھا سوال، اللہ دے نبی اے ݙسو، اخبرنی عن الاحسان۔ سمجھائے، تساں یاد کرو۔ اے اللہ دے نبی، اسلام کیا ہے؟ اے اللہ دے نبی، ایمان کیا ہے؟ تریجھا سوال کیتس، اللہ دے نبی، اے ݙسو احسان کیا ہوندے؟ احسان۔ نبی کریم علیہ السلام فرمائے، احسان دی تعریف ہے۔ تساں وی سمجھو ذرا۔ حضرت عمر آہدن، اساں سݨدے ٻیٹھے ہاسے، نبی سئیں سمجھیندے ٻیٹھے ہن۔ آپ نے فرمایا، احسان پتہ ہے کیکوں آہدن؟ جی اللہ دے نبی۔ فرمایا، ان تعبد اللہ کأنک تراہ، فإن لم تکن تراہ فإنہ یراک۔ اے سوال کرݨ والیا، اسلام دے بارے پچھئی، تیکوں ݙسیم جو اسلام دے پنج رکن ہن۔ ایمان دے بارے پچھئی، تیکوں ݙسیم جو ایمان دے چھی رکن ہن۔ توں پچھدا پئیں احسان کیا ہوندے؟ احسان دا مطلب ہے ان تعبد اللہ کأنک تراہ۔ جیڑھے ویلے اللہ دی عبادت کریندا کھڑا ہوویں، احسان کیا ہوندے؟ جیڑھے ویلے اللہ دی عبادت کریندا کھڑا ہوویں، تیݙے ذہن اچ اے ہووے، کأنک تراہ، کہ میں اللہ کوں ݙیہدا کھڑا ہاں۔ تے اگر تیݙے ذہن اچ اے خیال نہ آوے، کم از کم اے خیال تے آندا کر، فإنہ یراک، او اللہ تیکوں ݙیہدا پئے۔ ایکوں احسان آہدن۔ پہلے نماز پڑھجیں ذہن اچ اے ہووے جو میں اللہ کوں ݙیہدا پیاں۔ جلے ایں ہوسی، نماز چنڳی تھیسی۔ جلے ایں ہوسی نا، نماز چنڳی تھیسی۔ اللہ میݙے سامݨے، نمازی ہر کرے، نیت کرے بھئی اللہ میݙے سامݨے، ہل سڳسی، کھن سڳسی ہے؟ اے اوباشیں دے چکر اچ ہوسی؟ پہلے ذہن اچ اے رکھ کہ اللہ تیݙے سامݨے۔ ہاں، مشکل ہے اگر اے ذہن آوے، چلو اے تے رکھ بھئی اللہ تیکوں ݙیہدا پئے، فإنہ یراک۔ اللہ دے اڳوں تے کوئی شے لکی چھپی، ساکوں اللہ ݙیہدا پئے، کائنی ݙیہدا پئے؟ اوئے اللہ ساکوں ݙیہدا پئے۔ او ہک استاد کلاس کوں آکھیا، ہک ہک مرغی پکڑو، ہک ہک چھری پکڑو، اتھاں ذبح کراؤ جتھاں کوئی نہ پیا ݙیہدا ہووے۔ کوئی ڳئے دروازے کوں بند کر کے بند کمرے اچ ذبح کر آئے، کوئی ڳئے کہیں کھجی دی آڑ اچ ذبح کر آئے، کوئی ڳئے کوئی دیوار دی آڑ اچ ذبح کر آئے۔ ہک ٻال ہا جیڑھا چھری چاتی ودا، مرغی چاتی ودا۔ سارے کھلن بھئی تیکوں کوئی جا نہیں لبھی۔ استاد جی پچھے بھئی تیکوں کوئی جا نہیں لبھی؟ اوں آکھے استاد جی تساں فرمایا ہا اتھاں ذبح کرݨی ہے جتھاں کوئی نہ پیا ݙیہدا ہووے۔ میں جتھاں ہی ڳیاں، دروازہ بند کیتم، دیوار دی آڑ اچ ڳیاں، کھجی نال ڳیاں، میں ݙٹھے بندے تاں کائنی پئے ݙیہدے، پر رب تاں خوب ݙیہدا پئے۔ رب تاں ݙیہدا پئے۔ رات دا اندھیرا ہووے، نبی سئیں فرمائے کالی رات ہووے، کالی رات اچ کالا پہاڑ ہووے، کالے پہاڑ تے کالے پتھر تے کالی کویلی ٹردی ویندی ہووے، اللہ پاک اوندے پیریں دے ٹرݨ دے کھسکاٹ کوں وی سݨݨ تے قادر ہے، اوندے دل اچ آوݨ والے خیال کوں ݙیکھݨ تے قادر ہے۔ اے ذہن اچ رکھیا کر بھئی اللہ ساکوں ݙیہدا پئے۔ یوسف علیہ السلام جیڑھے ویلے عزیز مصر دی گھر والی دے سامݨے کھڑے ہن نا، اوں آکھیا ہا میݙو ݙیکھ۔ یوسف علیہ السلام آکھیا ہا میں تلے ݙیہداں، تیݙو ایں نمی ݙیہدا جو میکوں میݙا اللہ ݙیہدا پئے۔ میکوں میݙا اللہ۔ اوں آکھیا ایݙے ݙیکھ، میں اپݨے خدا دے اتے چادر سٹینی ہاں، ساݙا خدا ساکوں کائنی ݙیہدا پیا۔ اوں آکھیا تہاݙا خدا چادر سٹݨ نال اندھا تھی ویندے، ساݙا خدا او ہے جتھاں ساݙی دید مکدی ہے، اتھوں ساݙے خدا دی دید شروع تھیندی ہے۔ ساݙا خدا ہر شے ݙیہدے، بریک بینی ڄاݨدے، اوندے اڳوں کوئی شے اوڈھر نہیں۔ پولیس والے کے ݙردے ہیں، ابے اماں کے ݙردے ہیں، کہیں بندے کنے ݙردے ہیں، برائی کریندے ٹائم، گناہ کریندے ٹائم دروازے بند کرویندے ہیں تاکہ کوئی ݙیکھ نہ گھنے۔ افسوس ہے کہ جیندی اکھ دے اڳوں اساں اوڈھر تھی نہیں سے سڳدے، اوندا ݙر ساکوں کݙاہیں نہیں آیا۔ اساں اللہ کے کݙاہیں نہیں ݙریے، ہر کہیں کے ݙردے ہیں، اللہ کے کݙاہیں نہیں سے ݙریے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، توں اے ذہن اچ رکھ بھئی اللہ تیکوں ݙیہدا پئے۔ پہلے تاں اے رکھ جو اللہ کوں توں ݙیہدا پئے۔ اگر توں ایں نہیں ݙیکھ سڳدا، چلو اے تاں ݙیکھ بھئی اللہ تیکوں ݙیہدا پئے۔ حضرت سیدنا عمر آہدن، جوان آکھے، صدقت یا محمد، ٹھیک فرمائے وے۔ ٹھیک فرمائے وے۔ اسلام دے بارے پچھے سی، نال تصدیق کیتی اس۔ ایمان دے بارے پچھے سی، نال تصدیق کیتی اس۔ احسان دے بارے پچھے سی، نال تصدیق کیتی اس۔ آہدا رہ ڳئے، سچ ٻیٹھے آہدے ہو۔ تے چوتھا سوال کیتے سی، آہدے اللہ دے نبی اے ݙسو، اخبرنی عن الساعۃ، قیامت کݙݨ آسی؟ اسلام، ایمان، احسان، نمبر 4، ہاں، الساعۃ، قیامت۔ قیامت کݙݨ آسی؟ نبی سئیں جواب پتہ کیا ݙتے؟ آپ نے فرمائے، جتنا سوال کرݨ والا ڄاݨدا ہے نا قیامت دے بارے، اتنا جواب ݙیوݨ والا ڄاݨدا ہے۔ نہیں سمجھ آئی؟ یعنی جیویں تیکوں پتہ کائنی، اونویں میکوں ہی پتہ۔ کیا خیال ہے؟ ہے پتہ؟ اللہ قرآن اچ آہدے، اساں قیامت دا علم اپݨے پیغمبر کوں وی کائنی ݙتا۔ قرآن ہے، پڑھاں قرآن۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، سورت دا ناں سورۃ الاعراف ہے، آیت نمبر 187 ہے۔ اللہ آہدے، یسألونک عن الساعۃ ایان مرساہا قل انما علمہا عند ربی لا یجلیہا لوقتہا الا ہو۔ ثقلت فی السماوات والارض لا تأتیکم الا بغتۃ۔ اللہ پاک نے فرمایا، میرے نبی، اگر اے تہاݙے کے قیامت دے بارے سوال کرن، تساں انہیں کوں جواب ݙیوائے، قیامت دا علم اللہ پاک دی ذات کے، اللہ دے علاوہ جبریل وی نہیں ڄاݨدا، اللہ دے علاوہ نبی وی نہیں ڄاݨدا، اللہ دے علاوہ ولی وی نہیں ڄاݨدے۔ ہک ٻیا مقام تیرے سامݨے، سورت دا ناں سورہ لقمان ہے، 21 سپارہ ہے۔ سورہ لقمان دی آخری آیت ہے۔ اللہ آہدے، ان اللہ عندہ علم الساعۃ، اللہ کے قیامت دا علم ہے، وینزل الغیث، تے بارش نازل کرݨ دا وی علم اللہ پاک دی ذات کے، تے ویعلم ما فی الارحام، تے جیڑھا کجھ ماں دے پیٹ اچ ہے، اے وی اللہ پاک ڄاݨدا ہے۔ وما تدری نفس ماذا تکسب غدا، تئیں کل کیا کرݨے، اے وی میݙے اللہ پاک کوں علم ہے، اللہ دے علاوہ کوئی نہیں ڄاݨدا۔ وما تدری نفس بأی ارض تموت، تئیں زمین دی کیڑھی جا تے مرݨے، اے وی علم میݙا اللہ ڄاݨدا ہے۔ ان اللہ علیم خبیر۔ قرآن ہے۔ قیامت دا علم اللہ کے، تے نبی سئیں کوں پتہ۔ ٻولو۔ اتھاں کوئی خبراں ݙیوے 2021 اچ قیامت آسی، آکھو ایں جیہاں کوڑا کوئی کائنی۔ 21 اچ قیامت آسی، اے قرآن دا ہی دشمن ہے، نبی سلطان دا ہی دشمن ہے۔ اے کیویں خبر ݙے سڳدے جب رب دا قرآن سورہ لقمان اچ، سورۃ الحجرات اچ اللہ دا قرآن گواہی ݙیندے، قیامت دا علم رب کے ہے، رب دے علاوہ ٻیا کہیں کے نہیں۔ میݙے نبی سئیں سوال پچھݨ والے کوں وی ایہا بات ݙسی ہے کہ جتنا وی میاں تیکوں پتہ ہے اتنا میکوں پتہ ہے، یعنی جیویں توں نہیں ڄاݨدا اونویں میں وی۔ تے حضرت عمر آہدن وت آکھݨ پئے ڳئے، صدقت، سچ فرمایا۔ نہ تے آکھیا نبی ہو سی تساں، اتھاں کہیں مولوی کے مسئلہ پچھو نا، او آکھیسی میݙے علم وچ نہیں، آہدن اے ختم ہے، اے ختم ہے، ایندا کم نہیں۔ اوں آکھے سچ آکھے، صحیح آکھے۔ اور پتہ ہے تہاکوں اے وی ٻہوں وݙا علم ہے، کہیں عالم کے سوال پچھو، اگر او آکھے میݙے علم وچ نہیں، اے علم وچ نہیں والا جملہ الاوݨ وی ٻہوں وݙا علم ہے۔ پتہ ہے؟ ایویں غلط راہوے، اپݨی پٹکی بچاوے، طرہ بچاوے، پیری بچاوے، اپݨی گدی بچاوے تے ٻئے دا ٻیڑا غرق کرے۔ اوں کولوں بہتر ہے آکھے میاں میݙے علم وچ نہیں۔ وݙے وݙے اہل علم لوگ آہدن کہ جیڑھا جواب ݙیوے نا بھئی میݙے علم وچ نہیں، سمجھاہے کہ اے وی ٻہوں وݙا علم ہے۔ ݙر ڳئے او اللہ دی ذات کہ او غلط تے پٹھا مسئلہ نہیں سی ݙسا۔ اینجھے بندے کنے سوال کرو جیندے کنے علم ہووے، بعض دفعہ اوندے کنے علم نہیں وی ہوندا۔ ٻہوں ساریاں ایہو جیہاں دلیلاں ہن۔ حضرت عمر آہدن اساں تعجب کیتے، اسلام دا پچھس، ایمان دا پچھس، تریجھے نمبر تے کیڑھی شے پچھی اس؟ ہاں، شابا یاد کرو۔ احسان دا پچھیسی، چوتھا سوال کیندے بارے آ؟ قیامت کݙݨ آسی؟ تے نبی سئیں فرمایا، میݙے علم وچ کائنی۔ ہݨ نبی پاک کوں علم وچ کائنی، ساݙے وی علم وچ کائنی۔ قرآن جا ݙو آیتاں پڑھ کے ݙیسم۔ ہݨ اڳلا سوال تے آخری سوال۔ پنجواں سوال اے کیتے سی، اچھا اللہ دے نبی، اے ݙسو، اخبرنی عن اماراتہا، قیامت دیاں نشانیاں کیڑھیاں ہن؟ قیامت تے چلو نہیں پتہ، کوئی نشانیاں ݙس سڳدے ہو؟ آپ نے ݙو نشانیاں ݙسن کیتی ایں حدیث وچ، اونویں تاں ڈھیر ہن ایں حدیث وچ، چونکہ میں حدیث پوری کرݨی ہے۔ امام کائنات کے اسلام دا پچھے سی، آپ نے جواب ݙتے، صحابہ آہدن اساں ٻیٹھے رہ ڳئے۔ بڑی دلچسپی نال معلومات ملدی رہ ڳئی۔ ایمان دا پچھے سی، نبی پاک نے ایمان دے بارے ݙسائے، ول احسان دے بارے پچھے سی، نبی پاک نے احسان دے بارے ݙسائے۔ چوتھا سوال اے ہئی، قیامت کݙݨ آسی؟ آپ نے قیامت دے بارے لا علمی دا اظہار کیتے۔ ہر واری اے بندہ آہدا، صحیح ٻیٹھے آہدے ہو، صحیح ٻیٹھے آہدے ہو، صحیح ٻیٹھے آہدے ہو۔ تے پنجواں سوال کیتے سی، اخبرنی عن اماراتہا۔ اچھا، اے ݙسو قیامت دیاں نشانیاں کیڑھیاں ہن؟ آپ نے فرمایا، پہلی نشانی ہے، ان تلد الامۃ ربتہا۔ پہلی نشانی ہے کہ لونڈی جیڑھی ہوسی، نوکراݨی جیڑھی ہوسی، اپݨے آقا کوں جنم ݙیسی، یعنی جیڑھا ٻال ڄݨیسی، او ٻال وݙا تھی کے اوندا سردار بݨسی تے ڄݨݨ آلی کوں نوکراݨی بݨیسی۔ ایندا معنی اے کیتا ڳئے، قیامت دے قریب اولاد اپݨے ماویں کوں نوکراݨی سمجھی ودے ہوسن، اولاد اپݨے ماویں کوں گھر دے کم کار آلی نوکراݨی سمجھی ودے ہوسن۔ أن تلد الأمة ربتها، لونڈی اپݨے آقا کوں ڄݨیسی، یعنی جیڑھا ٻال ماں دے پیٹ چوں پیدا تھیسی، بجائے او ماں دی عزت کرے ہا، اے ماں کوں اڑی کر کے سݙیندا ودا ہوسی، اے ماں کوں نوکراݨی بݨا کے رکھی ودا ہوسی، اے ماں کوں اپݨے گھر دی خادمہ بݨائی ودا ہوسی، اماں کوں اپݨے نال ایں واسطے رکھی وداں تاکہ میݙے ٻالیں ٻچیں دی خدمت کیتی راہوے، میݙے گھر دی صفائی کیتی راہوے۔ اللہ دے نبی فرمائے، سوال کرݨ آلیا، جیڑھے ویلے اولاداں اپݨے پیو ماں کوں نوکر سمجھݨ لڳ ویسن، سمجھو قیامت آ ویسی۔ کیا کریندے ہو اڄ کل؟ آہدے میݙی دکان ہے، فجر نال وینداں، شام کوں ولداں۔ تے ابا جی ہوݨی؟ آہدے ابا گھر ہوندے، ابے دے ذمے سبزی ہے، سبزی ابا گھن آندے۔ سبزی ابے دے ذمے، ٻڈی نہیں سے مردے۔ داݨے آکھے ابا پیہوا آندے، گھاٹا وادھا ٻالیں دا، دوا داروں ابے دے ذمے۔ تے گھر the total کم شم۔ ابا ہے یا نوکر ہے؟ ابے کوں ابا سمجھ، لوکیں دے پیو ماں بادشاہ بݨ کے رہندن، میݙے پیو ماں نوکر بݨ کے رہن۔ اساں کݙہیں ابے کوں ابا سݙیا ہی نہیں، اساں کݙہیں بابے کوں بابا سݙیا ہی نہیں۔ کیڑھا ݙینہہ ہے جݙاں اساں اپݨے بابے دا متھا چم کے ٻاہر نکتے ہووں؟ کیڑھا کم ہے اساں جیندا افتتاح اپݨے بابے دے ہتھوں کرایا ہووے؟ یا اساں کݙہیں اپݨی اماں کوں اپݨے گھر دا ٻہوں وݙا بادشاہ بݨایا ہووے؟ تیاری کرو، اے نبی دی پیشین گوئی ہے۔ آپ نے فرمایا ہا سوال کرݨ آلے کوں، جݙاں عورت اپݨے پیٹ اچوں نکتے ہوئے ٻالیں کوں سردار سمجھسی تے او پیٹ اچوں نکلݨ آلے ٻال اپݨی اماں کوں نوکر سمجھسن، سمجھا ہے قیامت قریب آ۔ ایویں ہے یا کائنا؟ او ایویں ہے، گھر دے سارے کم اماں دے ذمے، ابے دے ذمے۔ ساݙے اچ اگر غیرت ہووے ہا، اساں ابے دے کم وی ساݙے ذمے ہوون ہا۔ ساری زندگی ساکوں اے تک پالے پوسے، انہیں دھپ چھاں دی پرواہ نہیں کیتی۔ ہݨ تے حق بݨدے کہ تساں ابے دی دھپ چھاں دی فکر کرو، اپݨی اماں دے دوا داروں دی فکر کرو۔ اچھا، اللہ دے نبی، اے ݙسو قیامت دیاں نشانیاں کیا ہن؟ آپ نے فرمایا، میرے خیال اچ نشانی پوری تھی نہیں ڳئی۔ اڄ کل ݙیکھو ہاں سڄے کھٻے، کتھائیں اپݨے علاقے اچ۔ میں تاں کئی ݙٹھن اپݨے مہریں کوں دھکے ݙیندے ہوئے، اپݨے مہریں کوں کٹیندے ہوئے۔ میرے خیال نشانی پوری ہے۔ جیڑھا اپݨے پیو ماں کوں ہی معاف نہ کرے، آ ڳئی ہے ڳالھ۔ أن تلد الأمة ربتها۔ اوئے سوال کرݨ آلیا، قیامت دی نشانی، وݙی نشانی اے ہے کہ جیڑھی عورت ٻال کوں ڄݨیسی، اوہو ٻال عورت تے حکومت کریسی۔ ساݙی حکومت ساݙی گھر آلی دے ذمے ہے تے اماں ساݙی نوکراݨی ہے۔ گھاٹا وادھا اماں کوں الاوݨ نہیں سے ݙیندے۔ جیویں ساݙی ذال آکھے اونویں کرن۔ جیویں ساݙی گھر آلی آکھے اونویں کرن۔ اماں، ابا، او تے آکھے سی اونویں تھوبا ختم ہن، ٻڈھڑے ہن۔ اے نشانی آ ڳئی ہک، ݙوجھی نشانی تے غور کر۔ حضرت عمر آہدن، سائیں میں پوری حدیث ولا تہاکوں دہریندا وی ہاں، یاد ہی کرویندا تے سݨدا وی ہاں۔ اللہ دے پاک نبی فرمائے، قیامت دی پہلی نشانی ہے، جیڑھی عورت ٻال ڄݨیسی، ٻال وݙے تھی کے عورت دے اتے حکومت کریسن، اے قیامت دی نشانی ہے۔ اللہ دے پاک نبی نے ݙوجھی نشانی ݙسائی ہے۔ آپ نے فرمایا، ݙوجھی نشانی ہے۔ جی اللہ دے نبی، کیڑھی ہے؟ آپ نے فرمایا، وَأَن تَرَى الْحُفَاةَ الْعُرَاةَ الْعَالَةَ رِعَاءَ الشَّاةِ يَتَطَاوَلُونَ فِي الْبُنْيَانِ۔ ترجمہ کراں؟ اللہ دی قسم ہے، اے پوری ہے۔ میں ترجمہ کرنا، آپ سمجھائے۔ امام کائنات نے فرمایا، سوال کرݨ آلیا، توں اپݨے اکھیں نال ݙیکھسیں، ننگے تڑنگے بندے، جنہاں دے جسم دا لباس پورا کائنی ہووݨا، جنہاں دے سر دا کپڑا پورا کائنی ہووݨا، جنہاں دے پیریں دی جتی کائنی ہووݨی، تے ہوسن وی ٻکریاں دے چرواہے، ٻکریاں چھیڑݨ آلے غریب بندے ہوسن، لیکن قرب قیامت یتطاولون فی البنیان، چار چار تے پنج پنج وݙے وݙے چوبارے آلیاں اچاں اچاں عمارتاں بݨائی کھڑے ہوسن تے انہیں عمارتیں تے آکڑ کھڑے کریندے ہوسن، فخر کھڑے کریندے ہوسن۔ انہاں دی پچھوں حالت اے ہئی، انہاں دے پیریں دی جتی کائنا ہوندی ہئی، سر دا کپڑا کائنا ہوندا ہا، جسم دے لکاوݨ دے کپڑے کائنا ہوندے ہن۔ غریب ہن تے ٻکریاں چھڑیندے ہن تے مزدوریاں کریندے ہن۔ قرب قیامت حالت اے ہوسی، وݙے وݙے چوبارے بݨا کے فخر ودے کریندے ہوسن۔ سڄے کھٻے دید مارو ہاں۔ خاندانی لوکیں دیاں عمارتاں اچاں گھٹ ہن۔ تے اڳوں وت میں نمی آہدا، میں رہݨا ہی ہے اتھاں۔ ہاں، میں نہیں آہدا، تکڑے ہو آپ۔ اے نہ ہووے وت کرو میکوں ولا ݙتی پیو۔ ہاں، سچ سمجھ تے ڳئے مر۔ سمجھ ڳئے؟ جنہیں دے گھر اے کیفیت ہئی جیڑھی نبی ݙسی ہے، میں نہیں ݙسیندا۔ اللہ دے نبی فرمائے، ننگے ہن، پیریں اچ جتی کائنا ہئی۔ غربت دا عالم اے ہا، لیکن اے قرب قیامت وݙیاں وݙیاں عمارتاں بݨا کے فخر کریسن۔ وݙیاں وݙیاں۔ میں نہ کہیں قوم دا ناں گھندا، نہ کہیں بندے دا ناں گھندا۔ ہر کہیں کوں پتہ ہے۔ ہر کہیں کوں پتہ ہے۔ اے جج ہے نا جیڑھا اندروں آلا، جیکوں ضمیر آہدن، اے کہیں دی رعایت نہیں کریندا۔ مرضی جو پئے آکھو، اے وی نشانی پوری ہے۔ اڄ کل ماشاءاللہ فارچونر دا دور ہے۔ کیا خیال ہے؟ وݙیاں وݙیاں ٹائریں آلیاں گاݙیاں دا دور ہے، ریل پیل ہے۔ اڳے کدیں موٹر سائیکل جیندے کے ہووے ہا نا، وت او چنڳا گودا ہوندا۔ اڄ تے بابا نہ پچھ حال، اڄ تے نکا مکا گھر ہے ہی کہیں دا کائنی۔ وݙے وݙے گھر، عمارتیں دا شوق ہے، میݙی منزل اوں کنے اتے ہووے، میݙا چوبارہ اوں کنے اتے ہووے، میݙی گاݙی اوندے کنے اچھی ہووے۔ اوئے جیڑھا آکڑ دی وجہ توں مکان بݨاوے، انہاں دا اشارہ ہے نبی پاک دی طرفوں۔ جیڑھا آکڑ سمجھ کے گاݙیاں گھنے، اے اوندو اشارہ ہے نبی پاک دا۔ ورنہ مکان بݨاوݨ کوئی عیب نہیں، گاݙی گھنݨ کوئی عیب نہیں، اچے مکان بݨاوݨ کوئی عیب نہیں۔ لیکن اصل حکمت کیا ہے؟ بھئی حالت اے ہوسی، غربت ہوسی، تے مکانے دی اے کیفیت ہوسی، سواری دی اے کیفیت ہوسی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، پہلی نشانی ہے اولاد اپݨے پیو ماء تے حکمرانی کریسی۔ ݙوجھی نشانی ہے غریب جیڑھے بندے ہوسن، غریب۔ اچھا، اڄ کولوں جیڑھے 30 سال پہلے غریب ہن، او اڄ غریب ہن؟ کیا خیال ہے؟ میرے خیال ہے انہاں دیاں کوٹھیاں ساݙے تہاݙے کنے تکڑیاں ہن۔ کیا خیال ہے؟ او جنہیں کنے اڳیں شودے دال دے ٹکر دے گھیو دے پیسے گھندے ہن نا، ہݨ انہیں کوں دال گھیو دے پیسے ݙیوݨ دا ارادہ رکھدن۔ بھئی اے ساݙے کنے آویں۔ چلو ٹھیک ہے بھائی۔ حضرت عمر آہدن، اساں حیران ہاسے، جوں ہی نبی پاک نے ݙو نشانیاں ݙسن، جوان آکھے، صدقت، سچ ٻیٹھے آہدے ہو۔ ہݨ اصل ڳالھ ہے سمجھݨ آلی۔ ہݨ خلاصہ نکلسی پوری حدیث دا، تے میں ولا بس کریساں۔ سچ ٻیٹھے آہدے ہو۔ حضرت عمر آہدن، اساں حیران ہاسے۔ ایویں ڳالھ جو کیتی اس نا بھئی سچ ٻیٹھے آہدے ہو۔ نہ اڳوں ٻی ڳالھ، نہ سلام، نہ اجازت، نہ چھٹی۔ گوݙے چاتن سی، ایویں اٹھے تے اٹھی کے لڳا ڳئے۔ حضرت عمر آہدن، اساں نبی پاک دے چہرے دو ݙیہدے ٻیٹھے ہاسے، بھئی ساکوں نبی سئیں ݙسیسن کون ہئی۔ حضرت عمر آہدن، میں وی چپ ہامی، ٻئے وی چپ ہن، لبثت مہیلا، تھوڑی دیر اساں چپ کیتی ہے، لبثت ملیا، ایویں لڳدا جیویں اللہ دے نبی وی چپ تے اساں وی چپ، کہیں دی جرات نہ پئی تھیندی ہئی نبی کے پچھن ہا بھئی کون ہئی۔ اتھوں مطلب ہے کہ ادب۔ کیا خیال ہے؟ ادب اتنا ہا بھئی اساں نہیں الایا۔ اساں چپ ہیں۔ 5، 10 منٹ گزرے ہوسن، 15 منٹ گزرے ہوسن، 20 منٹ گزرے ہوسن۔ تے نبی سئیں فرمایا، یا عمر، اوئے عمر۔ جی اللہ دے نبی۔ فرمایا، ڄاݨدائیں اے کون آ؟ اوئے مارکا، ذرا توجہ کر۔ ڄاݨدائیں اے کون آ؟ آہدے، اللہ دے نبی، میں تاں سویل دا تعجب ٻیٹھا کرینداں، بندے دے چہرے دے اُتے تے بندے دے سر دے اُتے سفر دے آثار نہ نظردے ہن۔ چٹے کپڑے، صاف ستھرا تھیا ہویا بندہ ہے، سوال کریندا رہ ڳئے، تصدیق کریندا رہ ڳئے۔ وت میݙا دل آہدا اوندے ونڄݨ دے بعد تہاݙے کے پچھاں، لیکن ادب دا تقاضا، میں تہاݙے اڳوں کیویں الاواں؟ اللہ دے نبی، میں نہیں ڄاݨدا کون آ۔ آپ نے فرمایا، هذا جبريل أتاكم ليعلمكم دينكم۔ عمر، اے بندہ نہ، اے بندے دی شکل اچ ہا، پر حضرت جبریل آ، جیڑھا تہاکوں اللہ دا دین سکھاوݨ آیا ہے۔ سمجھ آئے؟ اے جبریل آیا۔ اوئے شاہ صدر دین والے، او ہک کتھے نکتہ ݙینا، ذرا ڳنڈھ ٻدھائے۔ اے جبریل آیا، جیڑھا تہاکوں اللہ دا دین سکھاوݨ آیا۔ جیڑھے ویلے جبریل کوں اسلام دا پتہ، ایمان دا پتہ، احسان دا پتہ، قیامت دا پتہ، قیامت دے نشانیاں دا پتہ آویا، آ کر کے آکھیا، اللہ دے نبی، میں تہاݙے نال کھڑدا، انہیں کوں لیکچر ݙینا، انہیں کوں دین سمجھینا۔ آپ کیوں نہیں سی لیکچر ݙتا؟ کیونکہ اللہ چاہندے جبریل آپو لیکچر ݙیوے یا دین دا وعظ کرے۔ جبریل دا وعظ وی دین نہیں ہوندا، دین او ہوندے جیڑھا اللہ دے نبی دی پاک زبان وچوں نکلے۔ نہیں سمجھ آئی؟ جبریل وی جب تک اللہ دے نبی دی زبان کے گزروایا نہیں سی، او تک جبریل دی بات وی دین نہیں بݨی۔ اوئے صدر دین آلیو، ہتھ ٻدھ کے آکھساں، جبریل دا اپݨا براہ راست لیکچر دین نہیں بݨ سڳدا، تے اڄ دے ملاں دی ڳالھ کیویں دین بݨ سڳدی ہے؟ جبریل the lecture دین نہیں بݨ سڳدا، اڄ دے مینجی دا اپݨی مرضی دا دین کیویں بݨ سڳدے؟ آپ نے فرمایا، جبریل آ، جیڑھا اسلام دے بارے پچھ کے تہاکوں اسلام سمجھاوݨ چاہندا، ایمان دے بارے پچھ کے تہاکوں ایمان ݙسݨا چاہندا، احسان دے بارے پچھ کے تہاکوں احسان ݙسݨا چاہندا، قیامت دے بارے پچھ کے تہاکوں قیامت ݙسݨا چاہندا، قیامت دے نشانیاں دے بارے پچھ کے تہاکوں نشانیاں ݙسݨا چاہندا۔ هذا جبريل أتاكم ليعلمكم دينكم۔ صحیح مسلم وچ حدیث موجود ہے۔ فرمایا، اے جبریل آ، جیڑھا اپݨی مرضی نال تہاکوں دین نہیں سی سکھایا۔ اللہ دے ہر او ڳالھ دین ہے جیڑھی میرے نبی پاک دی زبان وچوں نکلے، جیڑھی نبی دی زبان وچوں نہ نکلے، او دین نہیں بݨ سڳدا۔ جیڑھی خیرات نبی ݙسے، او دین ہے۔ جیڑھی خیرات مولوی ݙسے، او دین نہیں بݨ سڳدی۔ جیڑھی نماز نبی ݙسے، او دین ہے۔ جیڑھی نماز مولوی ݙسے، او دین نہیں بݨ سڳدی۔ جیڑھا روزہ نبی اپݨی پاک زبان کے ݙسے، او دین ہے۔ جیڑھا روزہ مولوی ݙسے، او دین نہیں بݨ سڳدا۔ هذا جبريل أتاكم ليعلمكم دينكم۔ اللہ نے مسئلہ سمجھائے، جبریل وی او تک اپݨی بات دین نہیں بݨوا سڳدا جب تک آمنہ دے لال دی مہر نہ لڳے۔ اہل حدیث دی ایہا دعوت ہے، تساں ہݨ تئیں کاوڑے رہ ڳئے ہو۔ اہل حدیث دی ایہا دعوت ہے، ہر او عمل کرو جیڑھا عمل نبی پاک دی پاک زبان وچوں نکلے۔ بس ایہا دعوت ہے۔ ساکوں سݙو گستاخ، تہاݙی مرضی، ولییں پیریں دا منکر سݙو، تہاݙی مرضی۔ اللہ دی قسم چا کے آہداں، جبریل دی ڳالھ وی دین نہیں بݨی جب تک میرے نبی پاک دی پاک زبان نہیں کھلی۔ تے جئیں تیکوں آکھے 22 رجب دے کونڈے کھاوݨے چاہیدن، اوں کنے پچھا ہی کیوں کھاوݨے چاہیدن؟ تئیں تے بݨائن، پکائن، کھادن، ٹکڑے کھادن ہی نا 22 رجب دے۔ پچھمی کیوں؟ آکھیس، حضرت امام جعفر صادق دی پیدائش تھئی ہئی، اوندی خوشی ہے۔ میں وضو نال کھڑاں، منبر تے کھڑاں، اللہ دی قسم چا کے آہداں، دنیا دی کہیں کتاب وچ کائنی امام جعفر صادق 22 رجب کوں پیدا تھیا۔ دنیا دی کہیں کتاب وچ۔ تساں آکھسو ول رولا کیا ہے؟ رولا ݙساں۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دی 22 رجب کوں وفات تھئی ہئی۔ اے جیڑھے اہل تشیع ہن، اے امیر معاویہ دی وفات دی خوشی اچ اے مٹھے ٹکڑے پکیندن، جیڑھے توں میں کھا کے خوشی کرن۔ مولوی جو ݙس ݙتے کھڑ ڳئے۔ 27 رجب دی رات آئی ہے، مولوی آکھے رات ساری عبادت کرو، اے شب قدر دی رات ہے۔ کہیں دنیا دی حدیث اچ کائنی، دنیا دی کہیں تاریخ اچ کائنی کہ 27 رجب کوں معراج تھیا ہووے، کوئی مولوی ثابت کر ہی نہیں سڳدا۔ معراج دی کوئی تاریخ کنفرم ثابت ہی کائنی۔ مشہور ہے بھئی رجب اچ تھئے، اے کوئی پتہ کائنی کݙݨ تھئے۔ 27 رجب دی ساری رات، 27 رجب دا روزہ شریعت دے کہیں صفحے تے کائنی۔ نہ روزہ، نہ رات دے جاڳݨ دا تذکرہ، نہ عبادت دا۔ آہدے مولوی صاحب کیا کراں؟ ساݙے مولوی صاحب آکھے، میں اوکوں جواب ݙینا، مولوی دی بات دین نہیں، پیغمبر دی بات دین ہے۔ جناب رسول پاک دی بات دین ہے۔ ہر عمل توں پہلے جناب رسول کریم علیہ السلام دی سٹیمپ ݙٹھی کر، مہر ݙٹھی کر۔ اگر میرے نبی دی مہر ہووے، او دین ہے۔ جے میرے نبی دی مہر نہ ہووے، سونے ورگی سوہݨی کیوں نہیں، او دین نہیں بݨ سڳدی۔ اے ہا وی، اتھوں ہک ٻیا مسئلہ وی ثابت تھیا کہ جبریل وی، ݙساں، جبریل وی اگر نبی دے سامݨے آئے تے ادب نال آئے۔ جبریل وی میرے نبی دا کیا کیتے؟ ٻولو یار، ادب کیتے سی۔ گوݙے سٹ کے ٻیٹھے، جیلے علماء نال ٻہیندے، ادب نال ٻہیندے۔ ݙوجھا مسئلہ ݙساں، مسئلہ جو پچھݨا سی، نیڑے آ کے نے ادب نال پچھے سی، چھیویں صف تے ٻہہ کے ہکل مار کے نہیں سی مسئلہ پچھا۔ جیویں اساں جتھاں جیڑھا ٻیٹھا، مولوی صاحب، ہک مسئلہ ݙسی مولوی صاحب، ایں نہیں ہوندا۔ علماء کے دین سکھݨے تے نیڑے آ کے ادب نال ٻہݨا پوندے۔ اے جبریل سکھائے۔ تے نویں ڳالھ ٻی ݙساں، چٹے کپڑے تے صفائی ستھرائی دا وی ذکر ہا۔ ایندا مطلب اے ہے کہ جیلے اللہ دے گھر اویندے تے علماء دو ونڄیندے تے صاف ستھرا تھی کے ونڄیندے۔ اے نہ ہووے جو بندہ عید تے ہی دھاوݨ دا وعدہ کیتی ودا ہووے، بھئی عید تے دھوسوں۔ ٻبکار پیا میں بو دے۔ ہیں؟ کئی لاہوری دھاوݨی چا دھندے نہیں۔ لاہوری دھاوݨی ڄاݨدے ہو؟ لاہوری دھاوݨی وچ ٹوٹی اچ سر ݙتا تے پسایا تے کنگھی شنگھی ݙے کے سلام علیک۔ جمعے آلی وار دھاوݨا، غسل کرݨا نبی دی سنت ہے۔ سمجھ آئی ہے؟ خوشبو لاوݨا میرے نبی دی سنت ہے۔ اچھے کپڑے پاوݨا میرے نبی دی سنت ہے۔ ہر ویلے کوشش کیتی کرو اچھے کپڑے۔ تے اے جیڑھے مارکا نماز ہن پڑھدن مسجد وچ تے پوترے آلی ٹوپی پاتی کھڑے ہوندن۔ پوترے آلی ٹوپی پا کے کݙیں بینک ڳئے ہو؟ پوترے آلی ٹوپی پا کے کݙیں اپݨے افسر دے اڳوں ڳئے ہو؟ پوترے آلی ٹوپی پا کے کݙیں مسیت دے ٻاہروں ہی ݙکھدے ہو؟ اللہ پاک دا، کیا اللہ تعالیٰ دی عزت، مسجد دی عزت، ایں پوتری آلی ٹوپی اچ ہے؟ ٹوپی کپڑے دی ہووے، کپڑا ہووے، نماز دی حالت اچ جسم کوں لکاوݨے کپڑے نال، دھاڳے نال۔ پوترا تے لباس تے کپڑے اچ شامل ہی نہیں۔ نہیں سمجھ آئی؟ انہاں آکھیا چلو پوترے دی نہیں سہی، پلاسٹک دی گھن رکھدے ہیں، مویا نہیں پھتا ڳئے۔ او ہکا ڳالھ ہے، اوئے میاں، ٹوپیاں کپڑے دیاں بھاویں 1000 رکھ مسجد اچ، کوئی ڳالھ نہیں، ثواب ہے۔ بندے کوں نماز دی حالت اچ نبی پاک نے لباس پاوݨ دا آکھے، لباس توں ہٹ کے، پلاسٹک دا لباس نال تعلق نہیں۔ کپڑے آلی دکان تے ونڄو، انہیں کوں آکھو پلاسٹک چاہیدی ہے، چا گھنسن ݙنڈکا تے جے تئیں پشتے نہ ݙیکھسو بھڄیسن۔ پچھاݙے کہ پلاسٹک کتھوں آئی؟ یا انہیں کوں ونڄ آکھو بھئی پوترا چاہیدا ہے، کھجی، چھڑی۔ او چھڑی چا کے گرگت بݨا ݙیسن۔ ہیں واسطے لباس نہیں۔ او میرے بھائیو، ایں حدیث کوں حدیث جبریل آہدن۔ ایں حدیث کوں حدیث، ٻولو ٻولو، حدیث جبریل۔ صحیح مسلم اچ راوی حضرت عمر ہن۔ 1:30 the time پورا تھی ڳئے۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ۔